جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا خادم رضوان حسین اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور پروگرام بیٹھک۔ اور اج ساڈی بیٹھک دے وچ ساڈے سرائیکی وسیب دا اک نوجوان، اک او نوجوان کہ جنہیں خدمت خلق واسطے اپنی دن اور رات ہک کر کے لوگاں دے ڈکھ دے وچ شامل تھیا، اپنیاں خوشیاں کوں ترک کر کے لوگاں کوں خوشیاں عطا کیتیاں۔ ساڈے نال ساون بھائی موجود ہن، اساں انہاں نال گالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ آیا کہ تہاکوں ایہہ شوق کتھوں لگا اور تہاڈا ایہہ شوق کتھاں تک پہنچا ہے۔ جی، السلام علیکم ساون بھائی۔ جی، وعلیکم السلام بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اور الحمدللہ مجھے ایک بات کی یہ خوشی ہے کہ میں جھوک ٹی وی کا بڑا مشکور ہوں کہ انہوں نے ہماری آواز آگے تک پہنچائی کہ ہمارے اندر نا ایک قوم کا ایک یہ درد ہے کہ لوگ، میں ایک ٹاپک پہ بات کر رہا تھا کہ ایک راجپوت سے میری گفتگو ہوئی کہ وہ کہہ رہے ہیں کہ یار، راجپوت اور سرائیکستان اور سرائیکی اور راجپوت میں کیا فرق ہے؟ میں نے کہا، یار، یہ دیکھو نا، سرائیکی خطے میں بہت سی قومیں رہتی ہیں اور بہت سی بولی بولی جاتی ہیں، کیونکہ سرائیکی خطے میں یہ ہمارا، یہ ایک سرائیکی زبان لے کے نا، یہ ہمارا ذاتی منشور یہ ہے کہ ہمیں سرائیکی زبان جو ہے نا، یہ ایک سانول بھائی، سرائیکی وسیب دے جتنیاں وی زباناں بولیاں ویندیاں نیں، او اردو ہووے، پنجابی ہووے، روہتکی ہووے، پشتو ہووے، کوئی وی جیہڑا بندہ، جیہڑا کجھ اساں پڑھیا ہے کہ جس بندے دے پیو دی قبر سرائیکی وسیب وچ ہے یا جیہڑے خطے چ ہوندی ہے، او اتھوں دا مالک ہوندا ہے۔ ایویں ہی صوبہ سرائیکستان صرف سرائیکیاں واسطے نہیں، سرائیکی وسیب وچ تمام زباناں بولیاں ویندیاں نیں، تمام قوماں، جتنیاں قوماں رہندیاں پئین، جتنا اک حق تہاڈا ہے، جتنا اک حق میرا ہے، تمام لوگاں دا اتنا اک حق ہے۔ اور اچھا۔ اگر میں کہ ڈٹھا ونجے کہ لوگاں نوں اگر پتہ چل کے ونجے کہ سرائیکستان دے وچ ساڈی کیا بہتری ہے صوبہ بنن دے وچ، تے لوگ میرے سمجھن دے وچ گھر توں باہر نکل آسن۔ لوگاں دے وچ زیادہ شعور کوئی نہیں کہ اساں دن رات، اور بریگیڈیئر قیصر صاحب ساڈے یعنی کہ لیڈر صاحب ہن، اساں انہاں دے نال یعنی کہ دن رات محنت تے کریندے پئے ہیں، لوگاں دے وچ اساں شعور پیدا کریندے پئے ہیں کہ یار، سرائیکی خطہ کیا ہے، کہ سرائیکی صوبے دے سانوں فائدے کیا ہن تے نقصان کیا ہن۔ کیونکہ سرائیکی جس ٹائم پہلے اساں لاہور دے وچ تہاڈے سامنے لوگاں نوں پٹدے ہوئے ڈیہدے ہیں، اور اساں ہی وجہ کولوں تنگ آ کے اساں حکومت نوں اپیل کیتی ہے کہ حکومت لوگاں نوں اک ایہہ 2-2 روپے آلی ٹافیاں کھوا کے اس آکھیا کہ بھائی جان، تساں اک چھڑے ٹھپے دی خاطر تساں ساڈا ٹھپا لاؤ چا کہ اساں جیہڑا نا تہانوں جیہڑا ہے پیا، اساں تہانوں سرائیکی صوبہ لے کے دیسوں۔ شاہ محمود وی ساڈے بن بوسن اتے ساڈے سرائیکی لالچ دے اتے ووٹ لے کے گئے۔ اور انہاں دے اساں بہت وڈا جلسہ کرایا سرائیکستان دا۔ ساڈے دل وچ محبت سرائیکستان دی آہی کہ اساں پی ٹی I دی نہ آہی، اساں سرائیکی صوبے دے خلاف، اساں انہاں یعنی کہ سرائیکی صوبے دے اتے اساں بہت وڈا پروگرام کروایا، جیہڑی وجہ تے انہاں اپنی ٹھپے دی خاطر انہاں ساڈے کولوں ایہہ ساری گلاں کرا کے کہ انہاں سانوں سرائیکی توں ایہہ ہن محروم کر کے دتے ہے۔ تہاڈے سامنے تہاڈی اکھیاں ڈیہدے پئے ہن۔ سانول بھائی، ایہہ دیکھو نا کہ سرائیکی وسیب دا ڈومیسائل اج تساں لاہور گھن کے ویندے وے، یقین منو کہ اوکوں بھکا تے مریندن۔ پچھلے دن دے وچ اک تساں ڈٹھا ہوسی کہ سوشل میڈیا تے اک ویڈیو بڑی وائرل تھئی ہے کہ اک راجن پور دی اک بچی جنہیں ڈھیر ساری تعلیم حاصل کیتی اور کچھ ویکنسیاں آئیاں پیاں لاہور دے وچ، او بیچاری لاہور گئی ہے تے لاہور اوکوں اگر، یعنی اوکوں لسٹ وچ اوندا ناں ہی کائنا ہئی۔ آخر کار کیا تھیا کہ اوکوں جس ٹائم دفتر بند تھیون لگے، اوکوں انہاں نے آکھیا بھئی توں ڈو دیہاڑے بعد آویں۔ انہیں آکھیا میں راجن پور توں آئی ہاں، تھی سکدے جیہڑا کرایہ میں خرچ کر کے آئی ہاں، میرے کول واپسی ونجن دا کرایہ ہووے نہ ہووے، میں ترے ڈینہہ بعد کیویں آ سکدی ہاں؟ انہیں اپنا چیخ و پکار اتھاں پاتی، انہیں سوشل میڈیا دے اتے اپنی کوئی ویڈیو بنا کے وائرل کیتی۔ لیکن مقصد آکھن دا کہ سرائیکی صوبہ، ایندے فائدے کیا ہن؟ سرائیکی صوبے دا سب توں وڈا فائدہ ہے کہ ساڈا نوجوان پڑھ کے اپنے علاقے چ نوکری کریسی۔ جیویں کہ تساں ماشاءاللہ نوجوان ہی وے، تو تساں اج دیکھو نا، بریگیڈیئر ساڈے اپنے علاقے دے ہوسن، میجر ساڈے اپنے علاقے دے ہوسن، جج ساڈے اپنے علاقے دے ہوسن، ڈی ایس پی ساڈے اپنے علاقے دے ہوسن، ایس پی ساڈے اپنے علاقے دے ہوسن۔ یعنی مقصد آکھن دا ہے کہ ساڈا حق، ساڈے کولوں کیہڑی شے دی کمی ہے؟ کیا سرائیکی، مطلب کیا سرائیکی کوں بولن دا نہیں پتہ؟ سرائیکیاں کول تعلیم کائنی، سرائیکیاں کول شعور کائنی؟ صرف اور صرف اج وی ساکوں اپر، مطلب لاہور سائیڈ دے وچ تخت لاہور والے ساکوں اج وی جانگلی سڈیندے نے۔ اور میں ایہہ آکھساں کہ پی ٹی I نے جیہڑا تبدیلی دا نعرہ لایا، اوندے چ سب توں وڈا جرم جیہڑا ہے، او یوتھ دا ہے، کیونکہ انہاں نے بلے کوں چاتا۔ اگر تساں لوگ کل تک پی ٹی I کوں سپورٹ نہ کرو ہا، تاں یقیناً اج ساکوں ایہہ وقت نہ دیکھنا پوے ہا۔ کہ آیا کہ تساں ایہہ دسو سانول بھائی، تہاکوں کیا نظر آندا پئے کہ کرونا وائرس دی وجہ کر کے جیویں دنیا مشکلات دے وچ ہے، ایہہ مشکلات دے وچ تساں لوگاں دی کتنی خدمت کیتی ہے؟ میں سائیں ہک تہانوں ایہہ آکھنا چاہنا کہ ساڈے کول نا اتھے کہ ساڈے ہک لیڈر بریگیڈیئر صاحب ہوراں کول جیویں مختلف پارٹیز دے لوگ آندے ہن کہ اتھے ساکوں، یعنی کہ ساڈے علاقے دے، جیویں علاقے دے وڈے سردار آ ویندے ہن کہ ساڈے کول نا بھئی میں اپنی وستی دے وچ راشن چلاونا چاہنا کہ ساڈے پاس اتنے غریب ہن اور بہت بیوہ ہن پئے۔ اور میں نا اس تک ہی وجہ کر کے میں اس ٹائم ویلے وچ موجود ہاں کہ تاکہ میری ہک ذہنی طبیعت ایہہ بنی کہ میں کہ یار، ہک غریباں دے گھر راشن اگر پتہ ہے زمیندار لے ونجے، پتہ نہ پہنچاوے۔ میں ہی وجہ کر کے اس راشن دی ذمہ واری میں اپنے سر تے لئی، ٹھیک ہے۔ اور میں نا سارے ہک ہک گھر گیا اور میں لوگاں دے افراداں کول پچھیا کہ تہاڈے لوگ جاب کریندے ہن، کیا ہن، کیا نہیں۔ میں اپنے حلقے دے وچ جتھوں تک میرے اندر ساہ تے طاقت آئی، میں دن رات محنت کر کے میں لوگاں وچ گیا اور میں ساریاں دے جیہڑا نا بھئی لسٹ تیار کر کے اور میں ہوں ہی لسٹ دے مطابق جنہاں جنہاں دے کولوں میں گیا میں انہاں کولوں میں انہاں دی امان ونج کے پہنچائی ہے۔ اور میں ہی راشن دے سلسلے نال میں اپنے لیڈر دا بڑا مشکور ہاں کہ انہاں اتنے مشکل وقت دے وچ اتنے وڈے سیاسی، اتنے وڈا گھرانہ، ساڈا علاقے دی سیاست نوں لوگ بڑے دنیا توں بڑے لوگ ڈیدھن پئے، یعنی کہ اس حلقے دی سیاست بڑی مشکل ترین سیاست ہے اور بہت اچھے کینڈیڈیٹ ہن۔ اور ایندے وچ ڈٹھا ونجے کہ انہاں اپنی زندگی نوں بچا کے او اپنے گھر محفوظ بیٹھ رہے ہن، کیونکہ دیکھو نا، ہر کہیں نوں اپنی جان پیاری ہوندی ہے، ساڈے لیڈر نوں وی اپنی جان پیاری ہے۔ اور ماشاءاللہ انہاں دا بڑا اچھا ناں ہے، انہاں بہت بہتری کیتی ہے کہ ساڈے علاقے دے وچ لوگاں نوں اپنے ہاں نال لایا ہے، کیونکہ انہاں نے ہک، دیکھو نا، میں ہک ایہہ شاید آکھساں کہ انہاں نے فوج دے وچ اتنا عرصہ گزار کے نا، انہاں نے ساڈی قوم دی خدمت کیتی ہے، خدمت خلق کیتی ہے، اپنے سینے تے گولیاں جھلیاں کہ کیونکہ اساں سکون دی نیندر ستے ہیں۔ سانوں وی ایہہ چاہیدا ہے کہ دیکھو نا، انہاں دے وچ او قوم دا درد ہائی تے انہاں ایہہ راشن دی اور لوگاں نوں انہاں دے وچ جیہڑے ہائی، کیونکہ برداشت دی قوت انہاں وچ جیہڑی ہے نا بالکل ختم ہو گئی کہ انہاں کول برداشت نہیں ہوندا۔ سانول بھائی، دیکھو، لوگاں نے تاں 1 کلو اٹا ڈیون واسطے وی اپنے فوٹو بنوائے ہن۔ جی، جی۔ اور یقیناً ایسے ایسے لوگ وی ہن کہ جیویں تساں گل کیتی کہ ساڈا اپنا وی، میں ذاتی طور تے وی ہک چھوٹا جیہا فلاحی ادارہ چلیندا پیاں اپنی مدد آپ دے تحت۔ میرے کوں کوئی سیاسی اور سماجی کوئی ایسی فنڈنگ نہیں، کوئی ایسی گل نہیں۔ اور الحمدللہ ہک خواہش آئی، ہک کوشش آئی اور کوشش ساڈی جاری و ساری ہے۔ اچھا، ایہہ دسیسو کہ تساں جیویں کہ اج کل ہک سیکریٹریٹ دے حوالے دے نال ہک مسئلہ چلدا پیا، سیکریٹریٹ بہاولپور اور ملتان، ایندے بارے تساں کیا آکھسو کہ سیکریٹریٹ ملتان ہونا چاہیدا یا بہاولپور؟ میں تے انہاں دے پاروں ایہہ آکھساں کہ سیکریٹریٹ سانوں ملتان وی چاہیدا ہے، کیونکہ بہاولپور دے وچ وی اساں اگر اڈے ہونا چاہیدا، اوندے وچ میں تہانوں ایہہ دسیساں کہ اوندے کوئی فیسلٹیز کوئی نہیں ملنیاں۔ ایہہ ہک عوام نوں دھوکا ڈیون دی گل ہے کہ عوام ہن بڑی سیانی ہے۔ میرے سمجھنے تے میں تاں ملتان دی عوام نوں ہک چھوٹا جیہا پیغام دیساں، ہک چھوٹا جیہا ورکر ہو کے، ہک ادنیٰ ورکر ہو کے، کہ خدارا یار، تساں اپنی ہی بہتری واسطے باہر نکلو، لوگاں نوں باہر کڈھو۔ سیاسیاں دی اتنی وڈی پبلک دے ووٹ جو لے کے گئے ہن، اور جیہڑے وی خاندان ہن، قریشی خاندان، گیلانی خاندان ہن اور بوسن صاحبان ہن، باقی وی جیہڑے لوگ ہن، لے کے گئے ہن ووٹ 28، 28 ہزار ووٹاں دی، کتھے گئی عوام؟ یعنی تہاڈا آکھن دا مطلب ہے کہ ہن انہاں دے گھراں دا گھیراؤ کرنا چاہیدا ہے۔ ایہہ دیکھو نا، انہاں دی جیہڑے کو نا اتنی عوام جو انہاں نوں چاہندی آئی، میں ہک ایہہ آہدا پیاں، کیونکہ ایہہ دیکھو نا، او جو ہن بہہ کے ونج کے اجلاس دے ڈیندے نے، اس اجلاس نوں میں قطعاً نہیں منیندا۔ میں ہک چھوٹا جیہا ورکر ہو کے، ادنیٰ ورکر ہو کے، میں ہک چھوٹی جیہی رائے دیونا چاہنا کہ تساں 28 ہزار ووٹ جتے ہو، تہاڈی 28 ہزار عوام کدے؟ انہاں نوں لے آؤ، انہاں نوں آکھو کہ تساں اپنا ملتان بند کرو۔ ملتان بند کرن دے وچ تہاڈا سیکریٹریٹ میں ڈیہدا کیوں نہیں بندا؟ کیونکہ ایہہ دیکھو نا، تساں فیسلٹیز بند کرو سو، کاروبار۔ ساڈے واسطے سیکریٹریٹ ضروری ہے یا صوبہ ضروری ہے؟ ساڈے واسطے صوبہ ضروری ہے، کیونکہ میں تے کہہ سکاں، کیونکہ دیکھو نا، اساں 23 ضلعیاں تے اپنا صوبہ، سانوں جو مرضی ہو گیا، اساں دن رات ہک رہسوں، انہاں دے منصوبیاں نوں اساں جھوٹا ثابت کرنے اور اساں اینوں جھوٹا کر کے وکھیسوں۔ کیونکہ میں تے کہہ سکاں، کیونکہ عوام جو اتنے لیڈر، اتنے ووٹ۔ تہاکوں کیا لگدا ہے، پی ٹی I دی حکومت تے صوبہ بنسی؟ اگر انہاں صوبہ نہ بنایا تے اساں انہاں کولوں مجبوراً اساں استعفیٰ لے کے ڈے سکسوں، کیونکہ اساں اس دی خاطر جنگ لڑسوں سہی، کیونکہ جی، بہت مہربانی سانول بھائی، ماشاءاللہ بڑی اچھی اور خوبصورت گفتگو کریندے پئے وے۔ اچھا سانول بھائی، تہاڈا مطلب کیا پلاننگ کیا ہے تہاڈی؟ ماشاءاللہ تعلیم تہاڈی چلدی پئی ہے یا تساں کیا کریندے پئے وے؟ میں ہن ایف ایس سی میڈیکل کریندا پیا میں، تے او کرونا دی وجہ نال، کیونکہ اگوں ایگزام ہی نہ ہوئے اور سارا کجھ نہ پئی ہی وجہ نال، اور ملتان دے کالج وچ تے اور اس توں بعد یعنی کہ تعلیم وی ہے اور یعنی کہ سیاست کے نال وی یعنی کہ ہک دلی شوق ہے پیا، ہک چھوٹا بچہ۔ تعلیم توں بعد تہاڈا کیا بنن دا شوق ہے؟ تعلیم توں بعد ہک یعنی کہ میری دلی رائے ہے کہ میں ہک اپنے علاقے کا چیئرمین بنوں، چیئرمین بن کے ڈکھاواں سہی۔ واہ، واہ، واہ۔ لوگ تعلیم حاصل کرن توں بعد لوگاں دی خواہش ہوندی ہے کہ میں میجر لگاں، میں بریگیڈیئر لگاں، میں جج لگاں، میں ایس پی لگاں۔ تے تہاڈی بہت اچھی، یقیناً تہاڈی ایہہ گالھ توں اندازہ تھی گیا کہ تہاڈے اندر خدمت خلق دا اک بہت بڑا درد ہے۔ تے سانول بھائی، ساڈے سرائیکی وسیب دے لوگاں کوں کوئی دل دا کوئی پیغام ڈیونا چاہو، کیونکہ ساڈے پروگرام دا ویلا ہن بالکل ختم تھیندا پئے۔ اساں چاہسوں کہ تساں کوئی اچھا جیہا پیغام ڈیو۔ میں تے سئیں انہاں واسطے پیغام ایہہ ڈیساں، بھراواں واسطے، کہ اپنی دلی امیداں نہ تروڑن۔ اساں انہاں دے نال ہیں اور دن رات، کیونکہ میرے جیہے ہراول دستے ساڈے اس ملتان دے وچوں وی کئی نکلسن۔ اور انشاءاللہ اساں اپنی جتنے وی 23 ضلعے دی عوام، جتنی میری آواز سندی پئی ہے، اور انشاءاللہ میں اک بندہ ناچیز، میں انشاءاللہ جتنا ہو سکا، جیویں بھائیاں دا تعلق ساتھ، ساڈے یعنی کہ لیڈر بریگیڈیئر صاحب دا تعلق، اور ایویں جیویں ساڈے کول جتنا کجھ ہو سکا، اساں دن رات ایہہ نہ ڈیکھسوں، اپنے اتے اپنی صحت نوں نہ ڈیکھسوں، اساں اک ایہہ ڈیکھسوں کہ اساں سرائیکی صوبہ لونا ہے اور لے کے ڈکھیسوں۔ جی، بہت مہربانی سانول بھائی، بہت مہربانی، شکریہ۔ جی ناظرین، ساڈے سرائیکی وسیب دا اک نوجوان، اک ساڈے سرائیکی وسیب دے آون والے دور دا لیڈر، کیونکہ جذبے ہمیشہ جوان ہوندے نیں انسان دے۔ اور میں ایہہ دعا وی کریساں کہ اللہ رب العزت سانول بھائی کوں دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ ماشاءاللہ خدمت خلق نال محبت کریندا ہے، لوگاں نال پیار کریندا ہے، وسیب دے لوگاں نال پیار کریندا ہے۔ اور ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ ساڈے پروگرام دا ویلا ہن ختم تھیندا پئے، پروگرام بیٹھک، جھوک ٹی وی وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا نیاز مند رضوان حسین۔ اپنے کمنٹس چ ضرور ڈسیسو۔ اور ایہہ چینل، میں آخری گل ضرور کریساں، جھوک ٹی وی پورے سرائیکی وسیب دے لوگاں واسطے 24 آور حاضر ہے۔ سرائیکی وسیب دے کہیں وی جگہ تے ساڈے چینل دی ضرورت ہووے، ساڈی بمعہ ٹیم اساں پہنچسوں اور انشاءاللہ تعالیٰ ایہہ ساڈے سرائیکی وسیب دی آواز بنسی اور انشاءاللہ تعالیٰ ساڈیاں کوششاں ہن اور اساں ہر اوں شخص دی آواز کوں بلند کرینے جیندی آواز کوئی وی وڈا چینل نہیں چلیندا، تے اساں ہر ویلے حاضر ہونے۔ بہت مہربانی، اللہ حافظ، اللہ نگہبان۔